Bonjour à toutes et à tous chez Cuisine Marie. Aujourd'hui, mes amis, on va préparer soupe de blé, les ingrédients pour la recette et on va préparer pour 10 personnes. Alors, il me faut 200 g de blé, l'équivalent de 5 cuillères à soupe d'huile végétale, de sel, céleri, coriandre, branche de fenouil, 500 g de des morceaux de poulet, vous pouvez prendre n'importe quelle viande, des navets, de carottes, une courgette et les épices. Alors il me faut de poivre noir, de sel, du paprika, de l'harissa et ras el hanout et tomates concentrées. Moi je mets une cuillère et demie, vous pouvez mettre moins ou plus comme vous souhaitez. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مليل ومش طيب وشربة متاع قمح وشنو يلزمنا للرسيت هذه ومش نحضروا العشرة من الناس متاع شربة وخاصة الشربة هي تصبح وقت الدنيا تبدأ باردة راهي تحفونا برشا في الشتاء خاصة شنو يلزمنا للرسيت هذه انا خذيت 200 غرام متاع قمح كما تشوفوا خذيت قصبر اخضر وخذيت الكرافس مسويت متاع ورق بسبيس راهو باهي ياسر في السوق هذه خاصة وخذيت الدجاج مرصويت تنجموا تعملوا بأي لحم وتنجموا تعملوا من غير لحم زادة كيف راهي تطيب الشربة نجم تطيب لكم حتى من غير لحم وخذيت قرع وخذيت سفناريا وراس لفت والملح وطماطم حكوك خذيت طماطم كونسونتخي حملت مغرفة ونص تنجموا تعملوا أكثر ولا أقل ولا تنجموا تحبوا طيب الطماطم الخضراء كيما تحبوا أنتم الهريسة ولا راس الحانوت وثوم وفلفل احمر وفلفل اكحل وهذا كما كان باش تحضروا الروسيت تاعتنا تبعوني تشوفوا الروسيت تحفونا برشا وما تطلبش برشا وقت نحضر تو كسرنا ماء نتاع ماء سخونه تغلي ونحط فيه القمح نتاعي هذاك اللي حضرته نخليه وباش نحطه على النار يغلي مده 10 دقائق القمح هذاك راه غسلته حاضر مغسوله باش نبداو متفاهمين voilà mes amis, on va le mettre sur le feu pendant 10 minutes à peu près. Voilà, on va mettre sur le feu. On va préparer nos légumes. Nous allons prendre un petit peu de sel en poche. Voilà, comme vous voyez, ils sont après 10 minutes. Je prends ma cocotte, je prends la cocotte et je vais faire la cocotte pour que je puisse faire la cocotte pour que je puisse faire la cocotte pour que je puisse faire la cocotte et que je puisse faire la cocotte et que je puisse faire la cocotte. Je vais faire la cocotte, je vais faire la cocotte. Comme vous savez, je ne suis pas en train de faire la cocotte, je ne suis pas نحط الخضره نتاعي نحط كل شيء مع بعضه ونغلي الماء ونحط كل شيء يطيب مع بعضه راهي نفس الريزلتا راهو السؤال هذا ديما يسالوه وعلاش ما تقليش وعلاش وعلاش راهو قليل ماهوش به نحط الزيت نتاعي والفاح ناخذ الملح نحط شويه ملح كثروش يمكن ملح برشا ناخذ الطماطم الفواحات كل مع بعضها ونحضر الماء سخون شو بريبار لو بويونت نختار الماء السخون تاعي نزيد كونتيتي دو لو جي بيزوان نجم راهو نسكر الكوكوط بتاعتنا انا مش خليه تيب سلة سلة في عقله حتى تذوب معاه الخضرة راهو غادي يصير سكوي لو طون كيل فو Parce que je vois le blé, c'est cuit, ma soupe elle est prête. Puis, quand vous avez dit que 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 Voilà, maintenant ça fait une heure, ça cuit. On va ajouter 20 minutes et c'est bon. Ça prend beaucoup de temps. C'est à taille, comme un petit peu.
ومازال ما طابش خاطر ما سكرتش الكركوات، حبيت نطيبه سله سله. كيما تشوفوا الشربه تاعتنا قادت لنا، صاي كل شيء طيب. فوالا ميزامي نوتخ سوب ليكويد، جي مي بريسك دو زور بوغ لو فار كوير، حطيت محسوب ساعتين باش طابت لنا الشربة تاعتنا. Voilà mes amis, comme vous voyez notre soupe, elle est prête, elle est magnifique. C'est une soupe, c'est vrai, ça prend beaucoup de temps pour le faire cuire. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Marie, merci beaucoup et à bientôt. Et elle m'a pris beaucoup de temps parce que je n'ai pas voulu mettre la cocotte. Si vous avez une cocotte minute, c'est vite fait. La vérité, on le prépare une demi-heure, on prépare la recette. J'espère que vous allez essayer chez vous et bonne soirée. مرحبا كيما تشوفوا صحابي وحبيبي الرسيت تاعتنا حضرت رسيت تعفونا برشا تطلب وقت اذا كان ما طيبوهش في الكوكوت مينيت، مي اذا كان عندنا كوكوت نجمو في ساعه في ساعه نطيبوها وما تطلبش برشا وقت. انا حبيت نطيبها بالطريقه القديمه وكيما طيبوا قبل اماتنا وجدادنا. ان شاء الله عجبتكم الرسيت وان شاء الله تجربوها في دياركم. ما تنساوش تمشيو لباج كوزين مالي وتحطوا جيم اذا كان عجبتكم لي زيديو ولا الرسيت نتاعي. تبقاو على خير وشهيه طيبه.